پر هاڻي هڪڙي گذارش. بابا حڪم. اچو ته وچن ڪيو ته سنڌ لاء هر محاذ تي. هر محاذ تي وڙهندا. هڪڙي ڳالهه. بلڪل. ٻي ڳالهه هينئر جيڪو به ترجمو ڪيو سائنس جو ڪيو. سائنس سائنس جي ضرورت آهي. سائنس ئي اسان کي بچائي سگهي ٿي، اسان کي ڪا شاعري بچائي ڪانه. نه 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 سگهندي نه سگهندي. اچو ته سائنس جي کيتر ۾ هلون. سائنسي علم. سائنس جي کيتر. ها بابا ها. سائنس جو ميدان. باقي اسان کي ڪو به شاعر اگر رب بچائي ڪو ڀلا شاعر وڏا آهن. منهنجو آهي ڇا چئجي گرو سيد لطيف منهنجو گرو جنهن سان گڏ مان پريڪٽس به ڪئي آهي شيخ اياز ٻيا به آهن پر اهي نه سنڌ سائنس بچائي سگهي. اچو ته سائنس ڏي هلون. سائنس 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 science بابا سائنس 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 ڏي هلون. پاڻ وڌون پيا سائين وڌون پيا هوڏانهن. وطن مٽي جي لاء وڌون پيا. مٽي جي لاء وڙهون. مٽي جي لاء وطن جي لاء وطن هزارن سالن جي تهذيب لاء وڙهندا. اڙي يار تهذيب ته ان ڌرتيء پيدا ڪئي آ. سڄي انسان ذات کي. ها سنڌو درياء ڪئي آ ۽ سنڌو ڪئي آ. جيڪو اسان جو پنجابي کسي آ. کسي آ. اچو ته وڙهون ٻڙي ضمير آهي پڙهيا ڳڙهيا آهيون اچو ته ضمير خاطر ٿا وڙهون ڪنهن تي احسان ڪونه ٿا ڪريون نه ته ايندڙ نسل اسان جي مٿان لعنتون وجهندو. آئون ٻڌائي ٿو ڇڏيان مٽيء جي عزت ڪيو. مٽيء جي عزت ڪيو. مٽيء وڏو مان. مٽيء وڏو مان. مٽيء وڏو مان. مٽيء وڏو. مٽيء وڏو مان يار. مٽيء مٿي لا. توهان جا لک ٿورا. ٿورا نه ٿورا مون تي. اسين اڄ سنڌ سان ملڻ آيا آهيون. اسين سنڌ سان ملڻ آيا آهيون. نه سائين سنڌ. سنڌ جي عاشق سان ملڻ آيا آهيون. آزادي جي عاشق سان ملڻ آيا آهيون. سيد ثانيء سان ملڻ آيا آهيون. عطاوند ڀنڀرو اسان جي روح ۾. روح جي پاڙن ۾ ويٺل. مهرباني لک احسان هاڻي مان توهان جي ڪهڙي خدمت ڪيان. خدمت توهان جو ڀاڪر توهان جي چمي. دل دل آڏي جيڪو ته هي وڇائي ڇڏيو. بس اهي محبتون آهن توهان جون توهان هن عمر ۾ هن وقت ۾ مون کي سڃاتو محبتون اهي سڀ شيون بابا سائين مان خادم توهان جو ۽ توهان جي هن سفر کي اسان اڳتي وڌائينداسين اسان توهان جا بازو آهيون اسان هن سفر کي ڇڏينداسين نه مرڻ گهڙيء تائين آزادي لاء وڙهنداسين وڙهنداسين. ڌرتيء جا سپوت ٿي. سپوت ٿينداسين. سپوت ٿينداسين. ها. هلالي سپوت ٿينداسين. هلالي پٽ ڌرتيء جا. وطن جي لاء وڙهنداسين. وطن جي لاء وڙهنداسين. وڙهنداسين. هر محاذ تي وڙهنداسين. هر محاذ تي وڙهيا. اسان ٽروجن وارس ۾ وڙهيا آهيون. بلڪل وڙهيا. ٽروجن وارس اهي وارس جيڪي هيلينا جي سڱ تي هليا. هاء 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 هاء. 1000 بي سي ۾ اسين هي ٽروجن وارس ۾ وڙهيا آهيون. هاء. يونانين سان گڏ ٽروجن وارس توهان کي ياد هوندو ٽروجن وارس ها هيلينا جي سڱ تي جيڪي جنگيون لڳيون هيون نه ها سائين ها ان ۾ ايڊي ان ۾ هومر جي ايڊيسي ۾ به ته ان جو اسان جو ٽراء فلم به ان تي ٺهيل اسان جو ذڪر آهي ها اسان جو ذڪر ها وري اهو جيڪو اٿو ايڊورڊ ايڊورڊ پوڪاڪ جو حوالو ها ايڊورڊ پوڪاڪ جو حوالا India and Greece India and Greece Greece يعني سنڌ وارا گريس يونان ۾ صحيح ها انهي ۾ آهي ائين ڪونه آهي ته ڪو اسين ائين ڪا کيچل واري قوم ڪونه نه نه مٿي ڦري قوم هاء هاء هيڏيء دل واري ۽ هيڏيء دماغ واري. هيڏي دماغ. يوناني اسان جا شاگرد آهن تاريخي طور. سڀ. سڀ شاگرد. سڀ شاگرد. يوناني سنڌ جا شاگرد. مان توهان کي هڪڙو حوالو ٿو ٻڌايان. اهو حوالو آهي پنهنجو ان جو مون کي ياد ئي جا ڪتاب اهو ترجمو به ٿيو آهي ته هتون جا سنڌي هلندا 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 وڃي يونان نڪتا. ها واپار سانگي. ها هتون جا ڇو ته اڳي سنڌي ائين ويٺل ڪونه هوندا هيا واپاري. وڃي سقراط سان مليا. هاء هاء. سقراط سان مليا چيائين ڇا جي لاء ٿو ڪم ڪرين؟ چيائين I am working for truth. ته سنڌين وٺي ٽڪر ڏنا. سنڌي فلاسفر آهي ائين ڪونه. وڏا ماڻهو وڏا ماڻهو. وڏا ماڻهو هئا. ۽ پوء ان کي چيائين ٽڪر ڏنو وٺي نه وٺي نه ڏي ڏٺو. ته وري سوال ڪيونس هيو يو اسٽڊيڊ نيچر؟ وائڙو ٿي ويو سقراط. واھ. اهو ته انگريزي ۾ مون ترجمو ڪري چڪو. واھ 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 ڇا تو نيچر جو مطالعو ڪيو آ؟ تو نيچر کي ڏٺو آ؟ چي نه چي پوء توکي ڪهڙي خبر واٽ از ٽروٿ. واھ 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 سنڌي ۾. What is truth. واھ واٽ از. تهذيب جا ادب جا فلسفي جا ابا سنڌي سائين. تاريخ پلٽو کائيندي سائين پاسو ڦيرائيندي. تاريخ سچائي سان ويندي. هڪ ڏينهن سپر پاور ٿينداسين. ها بلڪل سپر پاور اسان ڪيئن ٿينداسين محبتن سان سائنس سان محبتن سان. بلڪل. صالح پڻي سان. هڪ وڏيء ٻوڏ ۾ اسان وياسي، هلندا هلندا ترڪيء ۾ وڃي پهتاسي، اناتوليا جنهن کي ليبيا به سڏيندا آهن. هڪڙا جيڪا اسان الاسڪا کان ڦري وڃي اتر آمريڪا ۾ آباد ٿيا ۽ مايا سولائيزيشن جو بنياد رکيو، جيڪا هينئر واشنگٽن ڊي سيء جي هيٺان آهي. انهن دڙي ۾ کوٽرائي نڪتي آهي ته انڊس نڪتي پئي آهي. جنهن جي ڪري توهان چيو ته آمريڪا آمري مان ورتل آهي لفظ. آمري انڊين، they are آمري انڊين. آمري سن جي ڀرسان آمري، آمري انڊين، اهي ماڻهو آمريڪا اتان. آمري انڊينس. اهو به هاڻي ٻيو به ڪتاب مون اهو ترجمو ڪيو آهي جيڪو هينئر ان وٽ آهي پنهنجو روشنيء وارن. روشني گانگري وٽ. ها گانگري وٽ. سو اسان ائين ئي آهيون ته اسان جا ايٽرسڪن ۾ به نشان آهن. ايٽرسڪن معنيٰ اولهه روم. اولهه روم ۾ اسان جا نشان آهن. اتي اسان جي انڊس اسڪرپٽ دڙن مان ملي آهي. اتي اسان 1100 کان وٺي 300 بي سي تي اسان اتي حڪمراني ڪئي آهي. اهي حوالا آهن جي ايڇ ويلس جا ۽ history of the world, history of the world, H G Wells جو، ايڇ جي ويلس جو حوالو. اردو سنڌي ۾ اچي ويندو. اسان اتي يورپ وارن کي سٽي اسٽيٽ جو تصور ڏنو. اسان اتي انهن وارن کي اسان سڌا رستا سمجهايا. اسان انهن کي ونگ ٻڌڻ سيکاري يورپ وارن کي، يورپ وارن کي الف بي سي ڏني. پڪي سر اسان ڏني سي. پڪي سر اسان ڏني سي. بلڪل اسان. ڊبل اسٽوري گهر اسان ڏنو. بلڪل ها بلڪل. تاريخ ۽ تهذيب ٺاهيندڙ ماڻهو ٿا ٺهن. ها ائين نه آهيون اسين، اسين اهي جهڙا تهڙا نه آهيون. وڏيء دل وارا مون نه دڙي جي ماڻهو آهيون، مٽيء جا ماڻهو آهيون، ڌرتيء جا ماڻهو آهيون، محبتن جا ماڻهو آهيون. ها جتي به آئون محبتن جا درياهه وهائي ڏناسين. ها اسان حملا ڪونه ڪيا آهن. اسان جو ايٽرسڪن تان سمجهو اولهه روم يعني يورپ جو به اولهون حصو. يورپ جو به اولهه حصي ۾ اسان 800 سال حڪومت ڪئي. اهي ايڇ جي هيرس جو حوالو آهي، منهنجو ڪونهي. بلڪل. شارٽ هسٽري آف the world توهان پڙهي سگهو ٿا. سو اسان وڏي دل وارا آهيون، اسان سان ڪير مقابلو ڪونه ٿو ڪري. ڪير مقابلو نه ڪري سگهندو، پنهنجي وس جي ڳالهه ناهي. ڪير مقابلو. هن وقت سائين اسان کي ڪهڙي طريقي سان آزادي جي طرف وڃڻ آزادي جي طرف جڏهن ته قومپرستي اسان جي حصن ۾ ورهايل نه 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 قومپرستي ڪا ورهايل ڪونهي ڪا. اسين فرض ڪيو، اسان ارادو ڪيون، ارادو ڪيون، ارادو ڪيو اٿو، ارادو توهان ڪيو ئي ڪونهي. ارادو ڪندؤ ته توهان ڇا سڄي دنيا کي تبديل ڪري سگهن؟ سڄي دنيا ۾ سڄي دنيا ۾ تبديل سڄي دنيا کي ڪيو ڪنهن؟ اسان ڪيو آهي. اسان ڪيو آهي. اسان آمريڪا ۾ هڪڙي ئي مايا سولائيزيشن ڪونهي، انڪا آهي، ٽولٽيڪا، ائزيڪا، چار تهذيبون اسان جون آمريڪا ۾ آهن. ڇا ٿا توهان سمجهو؟ چار تهذيبون مايا رڳو هڪڙي ڪونهي جيڪا واشنگٽن ڊي سي کان هيٺ آهي. ۽ اهي حوالا وري توهان ڏسندو ڊارون به ائين ئي لکيا هئا ۽ پنهنجو اوريجن آف اسپيشيز ۾ بلڪل ته اهي جيڪو آمريڪا آهي سا اصل جو باشندا سنڌي آهن، سنڌي آهن. وري اهو ايڇ جي نه رچرڊ ڊاڪنس ان جو حوالو آهي اينسسٽر ٽريلز ۾ ته هتان جا اصلي رهاڪو جيڪي آهن آمريڪا جا سنڌي آهن. صحيح ٿا بلڪل بابا. پوء هاڻي اسان ته آمريڪا ۾ به وري مان هاڻي هڪ ڪتاب ترجمو ڪيو آهي جيڪو آهي ته انڊيا ونس رولڊ آمريڪا. واهه. ان ۾ آهن اسان جون ٻه امپائرس سنڌين جون ناليوار به ايمان سان نالا به ڄڻ اسان جا بلڪل نالا ۽ ست بادشاهيون ٻه امپائرس. انڊيا ونس رولڊ آمريڪا. انڊيا معنيٰ سنڌ آ. انڊس مان ورتل آ نالو ئي اسان مان ته سنڌ کان بغير انڊيا ڪهڙي آ. سنڌ سڀ شيء. ها ته حوالا ڏيندو آهيان وري ان جا هيروڊوٽس جا اهو ڪتاب هسٽري ان ۾ لکيل آهي انڊيا معنيٰ سنڌ آ. انڊيا معنيٰ سنڌ آ. صحيح آ سائين بلڪل انڊو مان ورتل انڊس مان. ها بلڪل صحيح ٿا چئو انڊس مان ورتل. بلڪل. الله الله اڙي يار لک تان تان احسان تان جا تان جا ديدار ڪرائي ڇڏيو، ديدار ڪرائي ڇڏيو. آباد هجو، آباد هجو، آباد هجو. توهان جيڪو سنڌ لاء ڪم ڪيو آهي اهو صديون ياد نه رکيو نه نه، سنڌ لاء مون ڪجهه نه ڪيو. اهو توهان جي عظمت آهي پر اسان لاء گهڻو ڪجهه آهي. ايندڙ نسلن تي ريسرچ ڪندا، ڪم ڪندا ۽ توهان سان حقيقي انصاف تڏهن ٿيندو جڏهن اسان آزاد سنڌ ڪرائي آزاد سنڌ، ۽ سنڌو پوء جيڪو مهان، آهي سو توهان جي نالن سان يونيورسٽيون قائم ڪيون. سنڌو ديش مهان، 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 سنڌو ديش مهان. نعري سنڌ، نعري سنڌ سنڌو ديش مهان، تنهنجو ديش منهنجو ديش، سنڌو ديش، تنهنجو ديش منهنجو ديش، سنڌو ديش، سنڌو ديش، سنڌو ديش، سنڌو ديش. سنڌو وڏي ديش مهرباني منهنجو سائين، ديش. وڏي مهرباني، آباد هجو.